السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. تيت حماتة لابكر تيانا تياتكر تخش تشبخر شويب تحشو أديك كاسم شقيت غبلاغة تيزكحة قرآن لابم جتا وبلا قرآن لابم شيشو قد فيجتر جمخوة غزل قبلاغة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. صدق الله العظيم. تحاج أثابكر مبتحم أدقابزم يما فيحل آغو خاسم شقيت غبلاغة مفدا مافم فدو أدقاكو دنايم تيتكر أدقا مافر كاغو نفتش سدبايب أوما مفدا مافم يثس مينرا شيرة شنقرب لرم أبرا أدقابزا جاك في آغو أدقابزا جات خيغو قشاء قداغت شغ أدقابزر تيبزا داك تيبزا قابز أدقابزر زرق ودرر نحبرم يتلغو أدقابزر قدمات يتبقر قدت تبقر قدمات قد جنت قنجتب تبقر مقدنو تيبزر توخمان فايا بزم فلا جرب بشر أو أنا خاطر أكما يشيشو بزش أطلغونر تيبن ما أكتلحنو تيبزر ياتغش أنو تيبزم ربش أنكو أدي أبزم فلا جرما يشيشو شئ آخر يوردانيم برنس حمزة يجابة نبجيج أخاسة قرالبسو أدي قش أنخابزم ي أكاديمية نالشك قالم يجابما يجاب أثاقما شيجاما يا خاسة ختمي أدقابزم فلاجو بو تحوي غبسو يسأو تزقوتو بزمت فلاجما بزرقنت بزرقانما تيثبقر قنت يجر أدقا خاسة قبشم يتحماتا جنبج زهدي موقع سغبلاغة يقشئة تريغ دأنو قبلاغ. بسم الله الرحمن الرحيم. أنا أول قبل ما أبدأ في أي كلام برحب فيكم جميعا، بس أتمنى أنه يكون في صمت في باقي فقرات الليلة، لأنه يمكن أكون أول من يتحدث وآخر من يتحدث باللغة العربية لأهمية موضوع سيطرح الآن. بعد هيك مهم جدا أنه يكون في إنصات، لأنه في عندنا برنامج حافل بإضافات جديدة في موضوع اللغة الشركسية. برحب فيكم جميعا. أولا اليوم نحتفل بيوم اللغة الشركسية. للأسف الشديد بأننا في الجمعية الخيرية الشركسية وفي المجتمع الشركسي في الأردن وخارج الأردن نحتفل بيوم للغة الشركسية، وهذا لم يكن معروفا سابقا لسبب بسيط، لأن اللغة كانت اللغة الشركسية هي المتداولة، فلا يوجد يوم محدد لها، كانت هي اللغة المستخدمة، فلا نحتفل بيوم واحد لها. بكل الأحوال احتفالنا يأتي أيضا في ظل اعتبار منظمة اليونسكو للغة الشركسية إحدى اللغات المهددة بالانقراض، وهذا يدق يعني ناقوس الخطر في أذهاننا جميعا بأننا يجب أن نعمل. العمل الجاري للمحافظة على لغتنا الشركسية في المملكة الأردنية الهاشمية بعد أن بدأ ضياع اللغة تقريبا، بدأ من حوالي أكثر من 40 سنة تقريبا في إنشاء مدرسة الأمير حمزة. مدرسة الأمير حمزة أنشئت حتى تحافظ وتعين على المحافظة على اللغة الشركسية، لكن المدرسة وما قدمت من جهد هائل ورائع، نادي الجيل الجديد، الجمعية الخيرية الشركسية، نادي خريجين نالتشيك، وكافة المؤسسات الشركسية، ما قدمته ليس بكاف، لأنه زي ما بيقولوا يجابش بقر ونرقى، مش المؤسسات. إذا ما كان في داخل المنزل ما بكون في حقيقة استخدام للغة. السنة حاولنا أن ندعم الجهود اللي موجودة في كافة المؤسسات الشركسية بتعليم اللغة الشركسية، بأن نشتغل على محور أن نكافئ من يتعلم اللغة الشركسية، وهذا السبب الرئيسي في التفاصيل اللي بحكيها يعني لاحقا، اللي بتخليني أحكي بلغة حتى نفهم جميعا. فقررت الهيئة الإدارية للجمعية الخيرية الشركسية في نهاية شهر شباط الماضي أن تخصص جائزة محلية ودولية للإبداع في اللغة الشركسية. أتمنى من الجميع أن يعمل على نشر هذا الموضوع لأنه مهم جدا. الجائزة لها نسختين، نسخة دولية يتم التنافس فيها دوليا وسيتم تخصيص جوائز قيمة لها، ونسخة محلية يتم التنافس فيها محليا للراغبين في التنافس. والجائزة مقسومة إلى 3 أجزاء: أفضل قصة قصيرة بما يقارب 3 صفحات، وأفضل خاطرة بما يقارب صفحة إلى صفحة ونصف، وأفضل مشروع لتعليم اللغة الشركسية يتم تقديمه. إذا تمكنا في العام القادم، وسيبدأ العمل من هذه الليلة إن شاء الله على استقبال طلبات للمشاركة في المسابقة طيلة السنة القادمة، سيتم تخصيص جوائز للأول والثاني والثالث محليا ودوليا في كل جزء من الأجزاء الثلاثة، يعني الأول والثاني والثالث في القصة القصيرة، والأول والثاني والثالث في الخاطرة، والأول والثاني والثالث في أفضل مشروع لتعليم اللغة الشركسية. هاي الجوائز قررت الهيئة الإدارية للجمعية الخيرية الشركسية أن تبتدعها حتى تعين باقي المؤسسات، بحيث بنشجع أبنائنا كبارا وصغارا إنهم يتوجهوا إلى هاي المؤسسات لتعلم اللغة الشركسية، حتى لا يقال بأن اللغة الشركسية ما بتفيدك، لا، سيكون هناك جوائز قيمة للفائزين الثلاثة في كل محور من المحاور الثلاث محليا ودوليا. بالإضافة لذلك ستنقسم الجائزة إلى نصفين، نصف فوق 18 سنة ونصف تحت 18 سنة، وسيتم تخصيص 3 جوائز في كل جزء من الأجزاء للي تحت ال 18 للي فوق ال 18، بمجموع جوائز تصل إلى 36 جائزة، وستكون جميعها جوائز قيمة بإذن الله. هذا كله تم الإعلان عنه يعني قبل حوالي الشهر، شهر ونصف بدأنا فيه، ونعلم بأنه لن يكون هناك إقبال في هذه السنة على هذه الجائزة، لكن يجب أن تبدأ، وعندما تبدأ سيبنى عليها. السنة تقدم لهذه الجائزة 4 أشخاص من المملكة الأردنية الهاشمية من مجتمعنا. إحداهما أحد المشاريع اللي قدم في القصة القصيرة وكانت مبدعة، وثلاث متسابقين قدموا في موضوع الخاطرة. تم تشكيل لجنة في إحدى الجامعات في قبردينة بلقارية من 3 أشخاص. الدكتور أسكر تسوكولف، والدكتورة زيرة زغشتوقة، وإحدى الخبيرات في اللغة الشركسية مدينة بازافا. وتم عرض المساهمات اللي قدموها المشاركين وتحكيم هذه المساهمات من قبلهم، وهم اختاروا الأول في موضوع القصة القصيرة وكانت السيدة نيريمان شق، والأول في موضوع الخاطرة وكان الدكتور إبراهيم فاروقة. طبعا الدكتور إبراهيم هو أستاذنا كلنا في اللغة الشركسية، لكن لا أملك إلا أني أوصل له ملاحظات اللجنة من القفقاس بإعجابهم الكبير جدا باللغة، والأكثر واللي كان له الفيصل يعني في الحصول على علامة كاملة من المحكمين الثلاثة باستخدام الفواصل والنقط بكل ما في اللغة من معنى يعني. فشكرا كثير لك دكتور. هلا أيضا لا أملك إلا أني أزف لكم بشرى وجود، للأسف الشديد لم نتمكن من إدخاله في المسابقة، لكن أحد أبنائنا في كفر كما عمل مشروع صغير ونزله على ال Play Store على ال apps، فممكن تنزلوه as an application. ما بعرف إذا وصل لحضراتكم، اسمه Cherkessian for Kids، وهو عبارة عن برنامج صغير بتنزلوه على التليفون من Apple Store، وبتنزلوه من جوجل أيضا، من لا لا الثانية هاي، واحدة ال Android وواحدة ال Apple بكل الأحوال. أيوة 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 Play Store. فبتنزلوه من هناك البرنامج بمسمى، وهو مجاني يعني، بمسمى Cherkessian for Kids. طلع بمناسبة يوم اللغة الشركسية، للأسف ما تمكنا إدخاله المسابقة، ما كان في تواصل سابق، لكن الحمد لله يعني في هناك أيضا تشجيع، وإن شاء الله في السنة القادمة يكون في عندنا مشاريع حقيقية تقدم للتقدم حتى ننمو في لغتنا الشركسية. شكرا كثير لكل من شارك في المسابقة، شكرا كثير للجنة اللي أعدت هذه الليلة هذا العرس الشركسي الأصيل، شكرا كثير أولا وأخيرا للحضور جميعا. بدي أخذ من وقتكم 3 دقائق أو 4. الفائز والفائزة الدكتور إبراهيم والست نريمان راح يتم تسليم الجوائز للأربعة تقديرا لهم دروع لهذه الجائزة السنة هاي فقط، لكن سنطلب منهم أن يقرأوا المساهمات اللي قدموها للجائزة، وبعدها بنسلمهم الدروع إن شاء الله. شكرا كثير، وإن شاء الله نبدأ في فعالياتنا بعد تسليم جوائز لهم. شكرا. ممكن تتفضل عندنا، تفضل دكتور. في بشحشحف بسومي تحمي نورق الشيخ ما كو لابا متحم في غلابة بسومي دي أدي غلابة تحمي غلابة. قدخل قستيار سقف كويجن أبهم يأخذ غير سقف كويجن. أديجاني بمس بغدا حارسي وبشاش ودني بجواردا ست دي لبقم قششار ست قد قيا خوحار زمزم يمزغجو أديجاني بر زقي أتريزي وقدياش أرتك رشاكري يطانا بسلاش И псалъэхэри си гум къинэжащ. А ныпым жиӏар мыращ. Уэ щӏалэ, плъагъурэ мы вагъуэ пщӏыкӏутӏу си бгъэм телъхэр? Ахэр фэращ. Зы анэ-адэм фыкъалъхуам хуэдэу фыщытащ. Фи анэдэлъхубзэмкӏи фрипсалъэу фызэдэпсэууэ фыщытащ. Зым и гуфӏэгъуэр лъэпкъ гуфӏэгъуэу, зым и гуауэр псом зэдэфшэчу, зым и ӏэпыхур псом къэфщтэжу фыпсэуащ. Фи пщӏэнтӏэпс къэвлэжьыр ӏэфӏу зэдэфшхыжу, хьэщӏэр вгъэлъапӏэу, шхыным я нэхъ лъапӏэр къыхуэфщтэу гъащӏэр къэфхьащ. Нобэ фэ фыадыгэми фымыадыгэми зыфщӏэжкъым. Адыгагъэри хэлъри адыгагъэм хэмылъри фщӏэжкъым. Фэ бэлыхьищ къыфхэлъхьащ, зывгъэунэхъужащ. Япэ бэлыхьыр фи анэдэлъхубзэмкӏэ фи анэдэлъхубзэр вгъэкӏуэдащ, фи бынхэм яӏувмылъхьэу хамэбзэкӏэ фытхъэжу фызэпсалъэу зэхэтӏысхьэжащ. Бзэм къиубыдыр фщӏэрэ фэ? Бзэмрэ хабзэмрэ зэрызэрытӏэлъхуэныкъуэр фщыгъупщэжащ. Лъэпкъыу щыӏэм фащӏэнакӏуэу фыкъэнэжащ. Етӏуанэ бэлыхьыр фэ фызэныкъуэкъуу фызэдэпсэу дунейм фытетщ. Дэкӏыр къыдэфхуу, утыку къихьэр къыфхуэлэжьэну фымыгъэлажьэу, щӏэблэм фащышынэу, гъуэгу явмыту, зым адрейм кӏэщӏэтӏыхьу. Фи щхьэм фытешыныхьыжу фыкъэнэжащ. Ещанэ бэлыхьыр фэ си къуэшыжь, фи псалъэр фымыгъэпэжу фызэхэтӏысхьэжащ. Игъащӏэм адыгэр и псалъэр игъэпэжу щытащ. Уигу къемыгъауэ, си щӏалэ, аращ ди адыгэм я нэхъыбэм ящӏэр нобэ. Ди бэлыхьыр утыку къидимылъхьэмэ, дытемылэжьыхьмэ, ди щхьэр дгъэпцӏэжу аращ. Япэ дыдэу фызытелэжьыхьынур фи бзэращ. Бзэр хабзэр къеубыдыж. Фи бзэм хэлъ щӏэныгъэр, ӏэфӏыгъэр фыгъэлъагъу. Фи бзэр фи напэращ, напэншэу дауэ лъэпкъ фыхъуну? Дауэ напэншэу лъэпкъхэм лъэпкъ нэгъуэщӏ лъэпкъхэр къывэплъыну? Фыкъимыкӏуэт фэ, си лъэпкъэгъухэ. Фи бзэм фытелэжьыхь, фи бынхэм ӏувылъхьэ, пщэдей анэхэм явгъащӏэ, анэдэлъхубзэр ауэ жаӏакъым ди адыгэжьхэм. Сэри си гур къутауэ сыкъыӏукӏыжащ, и псалъэхэри си гум къинэжащ. Дауэ бзэншэу дыпсэурэ сэ? Сыт дызыхуэныкъуэр дэ? Псори диӏэщ къэдгъэсэбэпыфын бзэр зэрытхъумэжын. Фэри фегупсыс, си лъэпкъэгъухэ. Зыгуэрым дынэсынщ Тхьэм жиӏэмэ, узыншэу фыщыт. في بشحشحف غشغور شغنغور زيت حميزك. بسم الله الرحمن الرحيم. بشدقج أزان رقوقة نخكفكم قبخكو تخهم يقولنا قوم خدو دغاقيكوكم شاغو قزؤوه يا تحا تحشوا جيئو سيانة قتقاس أبسات لرجيئو بشدقج نمزم يشنو قوش سيانة بسو سيبقم خثر مخوش أش يدزنو قوتج ساسي نارش سي قوش هم ساري كروتش سري زقشيبلري Ди адэ-анэми, ди адэшхуэмри зы къуажэ цӏыкӏу дыщопсэу. Къущхьэмыщхьу куэду дэтщ, удзыфащэу, фэхуу, гум гуфӏэгъуэр зылъагъум кърет. Псышхуэ макъыр псыр къежэхыу, жыгхэм, нывэкъырхэм япхрыжу, ӏуащхьэмахуэм къожэх. Ди пщӏантӏэм плӏанэпэм хьэку къуэтщ, абдежым я нэхъ шхын ӏэфӏхэр ипщафӏэу, адыгэ шхынхэр ди анэм абдежым щищӏафӏэу. Гъэжьэгъащӏэуэ зыщигъажьэр мэ ӏэфӏхэр къыщӏихыу, гъунэгъухэм я дей и мэр нэсу. Къомрэ щӏакхъуэм хуабэм фэщыгъуэр дикӏутэти, занщӏэу дикӏутау ӏэфӏыбзэу ди мэжалӏэр игъэу. Пщэдджыжьыхэ хъун япэ дышхт. Сыт хуэдэу ди ани фӏыуэ слъагъурэт, и щӏакхъуэхэри, ди къуажэри, ди хабзэри, ди унэжьхэри, и шэху гъэпщкӏуахэри, и ӏуртауэхэри, ахэр зэкӏэри си гум къокӏ. Си адэ адыгэ лӏыт, и псалъэр сыт хуэдэу щытми игъэзащӏэт, джэгу хэмылъу. Мащӏэ дыдэт зэрыщхьэпцӏэтэр, адыгэ пыӏэ телъ зэпытыт. Адыгэ пыӏэ птелъын щхьэкӏэ лӏыгъунэ пхэлъын хуейщ. Унагъуэр зепщэныр, унагъуэр пхъумэныр, илъэкӏыу зэрызэфӏэбгъэкӏыныр, утеплъэмкӏэ утекӏуэнур, ахэр зепхьэу, ущыпсэуныр, цӏыхухэм узэрызэхэтыныр, ди адэшхуэхэм къащӏэнаху, ахэр хэт. Ауэ гущӏэгъуэ щхьэ хэт, цӏыкӏум егъуу, щӏэгъуу нэхъыжьым. Дзыхь хуищӏу, алъэщхьэсу, хэт зимыӏэр ядэӏэпыкъуну. Ди адэ унагъуэ и блынкӏапӏэм хуэдэт, къыщӏэӏуу, ихъумэуэ. Ауэ ди бабэжьыр ди дадэ нэхъри нэхъ щабэт, губзыгъэу, ину, щыхь хуэпщӏыну, а теплъэр еӏэу, хуэм макъкӏэ псалъэт. Адыгэ пыӏэри телъ зэпыт, ауэ ар зэрыщытыр щабэр фемыплъ ди адэм къызжиӏэт. Ар щыщӏалэм сэр нэхъри нэхъ гъащӏэкӏыхьи ищӏ, гыри игъащӏэт, ищӏэхыу ажи къыхихащ. Си адэ сэр нэхъри нэхъ гупсыст, куэдуи сэмэркъот, ди ӏуэхухэри, зэфӏэмыкӏхэри къыдгуигъэгупсыст, жытӏэхэр зэрыфӏхэр къигъэлъагъуэт, езым кӏэщӏу гъащӏэм къыхихахэр къытхуиӏуатэт дигъэщӏэн иужь иту. Сыт хуэдэу си гур ди адэшхуэри, сыт хуэдэу сигу къэкӏрэ ди адэшхуэри, и нэкӏур зэхэмыкуауэ, гуфӏэ зэпыту, гъащӏэм ухуэдэнумэ, куэд къыхэпхынущ, куэди зэфӏэзгъэкӏынущ, ди анэшхуэми куэди къыпитхынущ. Ди адэшхуэм щынагъуэт, ауэ ди ади, ди ани дывгъащӏэхэр дэри ӏутыгъуэу къытхуэвгъанэр, къакӏуэнухэм янэдгъэсын щхьэкӏэ, ди бынхэм ядгъэщӏэну, тхьэшынагъуэр щыщӏадзэну, ди хабзэрэ, тхьэлъэӏу фӏыгъуэхэмрэ, ди бзэмрэ, ди лъэнэгъунухэмрэ, ди лӏыхэмрэ, ди зэрыгъуэтырхэмрэ. Нэхъыжьым нэхъыщӏэр игъэлъапӏэу, нэхъыжьым нэхъыщӏэр гущӏэгъуи хуриӏэу, ахэр псори тхэлъын зэрыхуейр. Хэт ди дадэ унагъуэри пщӏантӏэ къыдыхьэпӏэ унагъуэ къомрэ яӏэхэт. Дэ ди унэм щӏыбагъым диӏэт. Ар къэгъэщӏауэ адыгэ унэжьхэм я теплъэу гупэмкӏэ зэгъэпщауэ, хадэ дахэ диӏэт, гъуэгъэлъагъуэу, аргъауэ, адыгэ унэжьхэм я теплъэт, зэкӏэхэм зэгъэпщауэ хадэ дахэхэт, къущхьэмыщхьэу, зэгъэфахэу, инджырхэр дэту, нархэр дэту, дэзу, итӏанэ мэз хатэуэ, жыгхэр куэду къыдэкӏауэ, къекӏуэкӏыу, хэщӏауэ дэтхэт. Абдейм ди адэрэ ди адэшхуэрэ я тесыпӏэт. Гъатхэ махуэ реным дыгъэри къепсу, си ади, си адэшхуэри, адыгэ пыӏэхэри ятелъу, махуэ реным хуабэ дыгъэри къепсу, си адэшхуэм фэджыгухэри афэхэри щыгъыу, башхэри иӏыгъыу, махуэ хуабэшхуэм шейхэм ефу, фэщыгъуу къанэхэр яжьэм жьдадзыжьхэуэ. Итӏанэ шейр трафыхьыжу. Адыгэ шейр зэрящтэр чейникитӏкӏэ ящӏхэт. Зым псы пщтыр иту, нэхъ цӏыкӏум шейр иту, щхьэж зэрыхуейм хуэдэу шейр ищӏыну. Адыгэ лэкъум хуабэри занщӏэу гъэщӏу, дытхъэжу дышхт, гери хэт къытрихьэми ишхт. Си адэшхуэм амрэ си адэ зэпсалъэу щысу, итӏанэ зэпсалъэр ягъэувыӏэри, си адэшхуэм си цӏэмкӏэ къызэгас. Синар, къакӏуэ мо уэри усэузэри жиӏэри. Къыдэгас. Идейкӏэ дыкӏуатэри къыджаӏас. Си цӏыкӏухэ, фщӏэрэ сэ си ныбжьыр кӏэщӏ зэрыхъуар, игъащӏэр фӏыкӏэ кӏуас, тӏэкӏуи къэблэгъас си кӏуэгъуэр къыджиӏас. Си къуэш нэхъыщӏэм сэузэрым занщӏэу къыпидзэри еупщӏас. Тэнэ бэбэжь уздэкӏуэжынур? Сэ тӏэкӏу сынэхъыжьти нэхъ зыхэщӏыкӏас. Тӏанэ сыныщхъейуэ жесӏас. Хьэуэ бэбэжь, иджыри ущӏалэс, уныбжьыщӏэс. Адэ жыри лъэсыбжьагъуэкӏэ ӏэги щӏалэ тхьэм щыӏэс. Тхьэм жиӏэмэ ди бынхэр пщӏантӏэм щыджэгуу абдейм уздэщысым плъагъунухэс, си бэбэжьым жесӏас. Ди адэр дыхьэшхри жиӏас, псори зы зэман гуэрым дыкӏуэжынущ си щӏалэ цӏыкӏухэ. Тӏанэ си бэбэжьым къыджиӏас, ги фыкъызэдэӏухэ, ауэ зы лъапӏэ гуэрэ къыфхуэзгъэнэнущ. Мы унэм дыщэ лъапӏэ, дыщэуэ къыфхуэзгъэнэнущ. Фритхъэжын щхьэкӏэ, мо жьэгъум и дей фыкӏэлъыплъын хуейщ. Мы унэм дыщэ щӏэлъщ. И ӏэр ишийри инджыр жыгымкӏэ ар къыджиӏащ. Пщӏантӏэкум инджыр жыг дэт и лъапсэшхуэхэр и къудамэхэр зикъудияу, пщӏантӏэм трибгъуау, жыгышхуэ абдейм щытт. Сэ занщӏэу а жыг инджырым жыг дыщэ щӏэлъу хуэсхьащ. Тӏанэ и псалъэр къригъэкъури къыджиӏащ. Абым и закъуэӏым фи фызыхуэсакъынури. Тхьэшынагъуэ фи гум ивгъэлъ, си бын. Къэбгъахъэри фи бзэрас, къэбгъахъэри фи бзэрас. Фи хабзэр фхъумэн хуейщ. Нэхъыжьыр вгъэлъапӏэу, нэхъыщӏэр фхъумэу, фи бзэр зэрыщымыгъупщэнум иужь фит. Зи бзэр игъакӏуэм и лъапсэр мэкӏуэд. Зи бзэр игъакӏуэм и лъапсэр мэкӏуэд. Ди бэбэжьым загъуэрэ жиӏэхэр псалъэхэтэр ди адэ и щхьэр игъэсыст, едэӏуу къыдригъащтэу. Си къуэш нэхъыщӏэм емыгупсысу зэрызэрыгурымыӏэри къэлъагъуэт. Щытт едэӏуу, ауэ пэжым фыхуеймэ, сэ тӏэкӏу си гупсысэкӏэ икъухьауэ къыджиӏэхэм седэӏут. Тӏанэ къыджиӏащ, адэкӏэ джи фыкӏуи фыджэгунур иривгъэкъу жиӏэри, дыкъызэраутӏыпщыжым хуэдэу жьэрыжьэкӏэ дыкӏуэри джэгуным дыхыхьэжащ. Ауэрэ ауэрэ мы дунейшхуэр макӏуэ. Махуэри жэщри блок. Ди дадэшхуэхэр дунейм йохыж. Дэри адыгэ щӏалэшхуэ дыхъуащ, адыгэшхуэхэр дыхъуащ, нэхъ дыхъуащ, еджапӏэхэри духащ, дактыр дыхъуащ, инженер дыхъуащ, ӏэпэӏэсэ защӏэ дыхъуащ. Абым дыщэу хужаӏахэр къэтщӏащ, дыщэр къэдгъуэтащ, дыщэ пэжыр къэтщӏащ. Сытми езыр дыщэр, цӏыхухэращ. Ди дадэжьхэр, ди адэхэр дэращ, ди бынхэращ, дэ ди дыкъызэрытлъагъуэращ, жылэм дазэрыщыхъуращ, я тхьэшхуэ, ди адэшхуэхэм, ди адэхэм гущӏэгъу къахуэщӏ. Нэхъыжьхэм ди пщэм къыдалъхьар тхьэм фӏыкӏэ къакӏуэхэм я нэдэгъэгъэс, езыхэм и дыщэ пэжыр къагъуэтын щхьей, дэ къызэрыдгъуэтам хуэдэу. Фыпсэу си шыпхъу лъапӏэхэр, фыпсэу си къуэш лъапӏэхэр, си шыпсэми фыкъызэредэӏуар, Тхьэм шыкур хузощӏ, фыпсэу зэкӏэхэмкӏэ. عن Адыгэ яӏор еджапӏэ шъыпкъэр унэр ары. Къуаджэ шъыпкъэр нэр ары. Тхьэ шъуегъэпсэу. تفضل. لجنة اللغة اللي عملت بكل جد على إنجاح هذا الحفل تتقدم بالشكر لكل المشاركين في هذه المسابقة، وبدنا نكرم خالته نريمان شق بجائزة هيك صغيرة. ما علينا. تتكرم الجمعية الخيرية الشركسية مشكورة بتقديم دروع للسيدين المشاركين، السيد فريدون شقم والسيد سري شواش، تقديرا لمشاركتهم في هذه المسابقة. سيد فريدون. حاب شوي غبسو زجأني أديجا تدش أخمي زوج أخما أنا حداكو يا ثغرر أنا تخاغو جري يا ثغرر أديجا بزجأ زدكش أخما زوج أخو أديجا بزجأ زدكش أخما بو ما قشوش مو زي فيديو جورا كوبان خاسم قد فاغ حاضر أديجا جالها دنايم تيت كما يشيشو أديجا بزجاز جورا قد فاونو ياوخل. بزيم أم سبقي أب أديجا خارجة في الشخاء في شبخخة تيتسكون أوخر الله تعلم زاد آخر شو قويته زغشوان قيدتاس وأديما ويبزر بشنفاي وأديما ويقوخر يابزر زغشان كويس وقبردامي وشعب زغمي وأبزاكمي وبلغمي وبسلانامي سقوات ششو شتمي تزثق زاقوة دي أدقس دي أدق دي أدقش يغاصة كبقل يغاصة تيتشناثا يغاصة يدقابس يريخو أدقة شقم يغاصة شكرا خابزرة بزرة أديجا ما يا أجر داخل بو معان شكوخخل أديجا ما خوخويا واغ خوخويا تخرخ موز خوخداك قرم نبجيج خازم خاسم آغ حازرغو سيقوش خوت يزن شوري غداونو قيس غبلاغ شبت حاشو جي على حوز فدش مئو تصف برز ثأو زمي مثا أجراء الله واغ وغاد كري قسو وسريك ودمه مش إن آ تفكر يا جماعة واغ يا تخم آب شخر غبتخو آثخر غجخو ونم يزرش كما جاوم شش حوقخو ثبق يقوى خرخو ثغو شحاب آشخو صابر زيترم قخمشخو سحاتم غش أقوى غوش قيتتو يا الله ودنايم تيت أدقى بسليمانو غمينخ غونخ واغ أشوش قينما يا بسم قاشم يا تشتخم سرمايرا ثابجو تشو بجم زث بسخو جيش بوما قزري شجشكما أنا حماتشر قيس جثرم قوحة يزا تسوق يا الله ودنايم تيت أدقى بسليمانو شغاء أشوش قينما جحابوايم شو خامغاتو غتخابياتم شو شمغاتو تانا بمج شو ملاجو لجنة بمج شو مغاتو شرم شو بتجو خير زبمجو دوناير مامرو سابيم تاداتخو برا دونايم تيت أدقى بسليمانو شي أشتم أششو الله حمتيش أشوش قينما ميكوبو مشسم من أواس داخر مزوجك ثابر جوهات شوي أو شوي جما شغاك خرب زبسخو شو بسخوار تشانشخو شو زداك ورم وز قش موزو تشان قش وموبزو يجغشوا قش حتاسو وقش حبسو شوك تشوش أيغر قش دخ بردونايم شو تيتنو شو تخجنو إيشي ما فقورم تزا تشمتي أدقاب زمتشا تزدق شو أنو تحمقت فسثاوة تحشو غبسو حوي غبسو يزن خو خداك أديك مجري والسكر يعتخذ ورد خريقة واغش برنس علي جلتك ويجاك وخر قيس غبلاغك ميز ورداك غورا تراغو دأونو يا نرحب بطلاب روضة الأمير علي بن الحسين لأداء هذه الأغنية الشركسية. شوي هيك لا كثير قربي قربي لا تقربي كثير لا تقربي كثير كثير لا شوي شوي. يلا ز ش يلا تيوا ز او ش يلا تسيرو ما خوش حمكتم تقوى وتتقري سوى السيرو ما سردك تجاف وتتقري تجنو تقوى ورايدا رايدا رايدا تقوى ورايدا رايدا رايدا شلو تقوى يا جعفر نفسم سوى تتقري يا جعفر داكو يا جعفر نفسم تجاف تتقري تجلو تقوى ورايدا رايدا رايدا دخل تقوى ورايدا رايدا رايدا تسلو تقوى ورايدا رايدا رايدا تغشلو تقوى. هون لازم قربي هيك هون هيك هون هيك. قاتس قاتس كرز قاتس قيدا قيدا دخو قيدا قيدا. يعطيكم العافية. روضة الأمير علي، كانت فقرتكم كثير حلوة، ما شاء الله عليكم، كلكم لابسين أواعي شركسي أدي أشوا شكر، ومشان هيك احنا حابين نقدم لكم هدايا. يلا. Адыгабзэр. Адыгабзэ зэбгъэшӏэныр къин. Ауэ шыд бзэ щыӏэми зэбгъэшӏэтми къин. Ауэ уфаемэ бзэ зэбгъэшӏэн уфаемэ бзэ зэбгъэшӏэшъут. Ахэмэ ящыщэу бзэ зэзгъэшӏ адыгабзэ зэзгъэшӏагъэмэ ящыщэу Налчик къалэ еджапӏэм еджапӏэ лъагэм яхасэ курсхэр щиштэзэ адыгабзэ тӏэкӏу-тӏэкӏоу макӏэ-макӏэу щызигъэшӏагъ. Тишыпхъу Архагъэ Сахьар къесэгъэблагъэ. Налчик къалэм щеджи курсхэр къиштэу адыгабзэ тӏэкӏу-тӏэкӏоу зигъэшӏагъ. عند تعلم اللغات، أي لغة في العالم، فالعملية عملية صعبة، وخصوصا اللغة الشركسية، ولكن عند توفر الإرادة والجهد ليس هناك أي لغة صعبة في تعلم. ومن قصص النجاح في المجتمع الشركسي السيدة سحر أرخاغة التي شاركت في دورات اللغة الشركسية التي أعدوها في جمعية نالتشيك من خلال مشاركتها في عدة دورات على حسب المراحل. نرحب بالسيدة سحر أرخاغة لتقدم لنا فكرة عن السبب الذي جعلها تلتحق في هذه الدورات لتبدأ بتعلم اللغة الشركسية. السلام عليكم. أنا سحر أرخاغة. في عام 2015 عندما ذهبت إلى الوطن عند أقاربي رحبوا بي كثيرا، ولكني حزنت جدا لأني لم أستطع التحدث معهم ولم أفهم عليهم جيدا، وبذلك فقد شعرت أني فقدت ما يربطني بهم ويعرفني إليهم كشركسية. لكن الآن الحمد لله أنا أستطيع القراءة والكتابة والتحدث أيضا بلغتي الأم. والشكر الجزيل لنادي خريجي وجامعات معاهد نالتشيك، بفضل جهودهم لا زلت أتعلم لغتي. سأرخاغ سحر من يضرب شكوت خغم خكم سشكوام شغوة دبلاغكم يا ديج فددو قداغ بلغات أوا إيوا سجاوت سج حاجة جيب أما سيقو يثلو جزم أفو قز جآر تمامو قز قرم أفو أوا يجيبستو الحم يشكرجة سا سو جف سو تخف يجي سو بستلف يطانو تحم في غبسو يا جزوءة نالشت قالم يا جابثاقهم شجاهم يا خاسم أدي قبزر زري دراغجار وبسو. يجر إذا أدي جوز سجورة شو تغتلاغوت أدي جوز سرز حاضر غر نالشك قال شيء جاغما يا خاسة وسم وسوز في أورم نانا يبسة دادا يبسة جشاء زير نالو زاور شو قبلاغ. نقدم لكم الآن قصيدة باللغة الشركسية من إعداد نادي خريجي نالجك بعنوان نانا يبزة دادا يبزة. تفضلوا. Дадэ и бзэ. Сэ си нанэр папэм и анэщ, и бзэр адыгэбзэщ. Сэ си дадэр папэм и адэщ, и бзэр адыгэбзэщ. Адыгэбзэ, нанэ и бзэ, сыту бзэ дахэ. Адыгэбзэ, дадэ и бзэ, сыту бзэ дахэ. Фщӏэрэ фэ абы и лӏыгъэр, ар йопсалъэ адыгэм. Сыту фӏыщэт уэ ди дыгъэр, узэрыадыгэр. Иджыр Принц Хьэмзэ еджапӏэм еджакӏуэхэмэ ащыщэу зы уэрэд дахэ горэ къытфаӏуэт. Уэрэдым и цӏэр Адыгэ нэмыс. Пщынэм теуэрэр Ай Ахьмэд Абазэ Анзор. شقيب نقدم لكم أغنية من إعداد مدرسة الأمير حمزة، يقدمها طلاب من مدرسة الأمير حمزة، والموسيقى من إعداد العازف أحمد آي وأنزور أباظة. Фи пщыхьэщхьэ фӏыуэ адыгэ еджакӏуэхэм къабгъэдэкӏыу еджапӏэ Амир Хьэмзэ и цӏэ зезыхьэ еджапӏэм къабгъэдэкӏыу псэмкӏэ дынывохъуэхъур. Иджы сабий цӏыкӏухэм, нэхъ цӏыкӏу дыдэхэм, илъэсипщӏ, илъэсий зэпеуэ щыӏэщ. Зэпеуэр цӏыхуитӏ къыдокӏыр, цӏыхуи ӏэпкълъэпкъ, шхын, бжыгъэхэр жаӏэфыну. عربيتي كتير حلوة هسه معلش عشان يفهموا. في مسابقة بين الأولاد الصغار بالأرقام، أجسماء بالأرقام. مين بده من 1 ل10؟ ولاد بنات بشاشة خرجان. ز طو ش تل تخو خ بل ي برو بش. ممتاز وبسو. فخر ألوان، ألوان، 5 ألوان واحد بحكي. ألوان قاقوة. كلهم هناك يلا بس ماي عشان انت تعطيه. خوج بلج شقافة شيخ شقافة شيخ شوانطة كل الألوان. لا بس كمان تنين بس اوكي. فطسة وزفة. وبخش. تحماخم يماخوخر أيام الأسبوع. طيب قاقوة بالمدرسة. تحماخوة بلشحة شبت وماخوة ومخوك مريم وبرجيه. Ащ дэгъуэ дыдэщ. Сэ Принц Хьэмзэм еджапӏэ и уэрэды пай къэсэӏуэм сыхэукъуагъ, къысфэжъугъэгъу. Мыра иджыр егъэджакӏуэхэр къетэгъэблагъэх уэрэд дахэм шурагъэдэӏуну. Шуеблагъэ. Тхьэм фигъэпсэу дахэ дыдэ. Тхьэм уигъэпсэу жетӏэну дыхуей мы макъамэ дахэр тхутезытхауэ, тхуэзгъэхьэзырауэ Ахьмэд Айр пшынауэмрэ Анзор Абазэ пшынауэмрэ. Гугъу тхуехьахэщ, Тхьэм фигъэпсэу яжыдоӏэ. Иджыпсту дызэныкъуэкъуну, зэпеуэ цӏыкӏу тщӏыну, псынщӏэрыпсалъэхэр ди ужь иту хэт жиӏэфыну. Япэрей псынщӏэрыпсалъэ сэ жызоӏэ, ятӏонэрей мисс Майя жиӏэнущ. Япэрей бжьэдыгъукӏэ, ятӏонэрей къэбэрдейкӏэ. Дауэ фыкъэдаӏуэм? Панэ мыгъуэ, панэ папцӏэ, панэ цӏынэ. Панэ мыгъуэ, панэ папцӏэ, панэ цӏынэ. Панэ мыгъуэ, панэ папцӏэ, панэ цӏынэ. Хэт жиӏэфыну? Абы нэхъ кӏыхьэр, сэ тӏэкӏукӏэ сщӏа нэхъ. Панэ щокэ, мыгъуэ сусэ, панэ сусэ, панэ тӏарие, панэ рфиӏэ. Щокэ рфиӏэ. Хэт жиӏэну? Нтӏэ, сэ жысӏэжынущ. Панэ мыгъуэ, панэ папцӏэ, панэ цӏынэ. Хэт жиӏэну? Жыпӏэфыну Хьэшим, къакӏуэ. Иджы сэ жызоӏэж. Панэ мыгъуэ, панэ папцӏэ, панэ цӏынэ. Банэ мыгъуэ, банэ цӏын, банэ папцӏэ, банэ цӏынэ, банэ мыгъуэ, банэ пацӏэ, банэ цӏынэ, банэ мыгъуэ, банэ пацӏэ, банэ цӏынэ. Иджы къэбэрдейкӏэ нэхъ тыншщ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Хэт жиӏэну? Шыбжий плъыжь. فلفل أحمر. Псы фощӏэ псоми плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Хэт? Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Тӏо, тӏо къудей жыфӏэ. Хэт, хэт, хэт? Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Ларэ, зыгуэр къэпщтэфрэ? Я сахэхьэнщи яжезгъэӏэн. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Упсэу, упсэу. Фыдей сыкъэсаӏым. Иджыри зэ хэт къеӏуэжыфыну? Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. بس مرتين. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Упсэу, упсэу. Иджыри зэ хэт къеӏуэжыфыну? كمان مرتين. Шыбжий плъыжь. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. Шыбжий плъыжь, псы плъыжьыбзэ. ممتاز وبسو. Къэрал псо адыгэ щэнхабзэм и академие адыгэбзэ щрагъаджэ. بس ممكن الأطفال الصغار صوتكم بس مشان نسمع، معلش إذا تكرمتوا علينا. Къэрал псо адыгэ щэнхабзэм и академие адыгэбзэ курсхэр щащӏ, адыгэбзэ щрагъаджэ. Адыгабзэ зэзгъэшӏахэмэ ащыщэу Къунаш Тамыр къесэгъэблагъэ. Адыгабзэ зэрэ щызигъэшӏагъэр, адыгабзэ зэрэ фэхъугъэр зигъэшӏэнэу къытфиӏотэным пай. Къеблагъ Тамыр. نقدم لكم السيد تامر قناش من طلاب أكاديمية تعلم اللغة الشركسية لكي يخبرنا ما هي الأسباب التي جعلته يشترك في هذه الدروس حتى يتعلم اللغة الشركسية. في بشحاش حفوة سادي جابزر سيزغش آس أكاديمية خارزينو سبسالتا أم هاوي جبستو سابي زرسي أم شحكا نخوف شيزغشانو سخويس. تعلمت وسأتعلم لوجود طفلة لدي الآن. أريد أن أوصل لغة أجدادي لها. توجد صعوبة ولكن الإرادة مهمة. مشكلة عدم وجود من نتحدث معه من نفس المستوى. سأواصل ممارسة التعلم إن شاء الله. وبسو. حويغة بسو تامر. تحب سما هاشم أديجاج آلو برنس حمزة يجابم شيجا هاشم زي قيم غانو أديجابزة زي غاشقة كورسكر نالشك خاسم شزي غشقة يجابمي أديجابزة شري غاشقة يجر زوج سداك غورم شوية غداؤنو شويو قبلاغ هاشم مو زوج سداك غوثي بغداؤنو. الصيناثة عاد الصيناثة سينر زغابثة سيثر زدبدة زميخ ومدة ووي جغدشم شزيق وخابزم عنا دالكبزة ندوب زرابزة دادي كفاغوي دينا شقياغوي تكوزا بغزاغو وتيتش غوغماخوة عنا دالكبزة адыгэ жабзэ, уздэщымыӏэ, сышыр имыӏэ. Уэдинэ дипсэ, лъэпкъым и гупсэ, анэм и жабзэ, анэ дэлъхубзэ. Уэ уизижагъуэр хэтми имыщӏагъуэ, уздыгъэиджыр акъыл тхьэмыщкӏэщ. Си гум и хущхъуэ, псэм и ӏэфӏыщӏэ, сэ уэ пхузощӏэ, адыгэ фӏыщӏэ. Адыгэ лъэпкъым къыдикӏуэкӏ хабзэм анэ дэлъхубзэ ныдобзэрабзэ. Джыризэ адыгэ кӏалэ адыгэ академием щеджагъэу адыгабзэ щызигъэшӏагъэу къетэгъэблагъэ. Адыгабзэ зэрызигъэшӏэнэу хъугъэр къытфиӏотэну. А кӏалэм и цӏэр Фащэ Рэмзи. Къеблагъэ Рэмзи. فخسة بشي بسوري في بشحش حفوة سبسسة عربزة زج أنوش. أنا بلشت أتعلم اللغة الشركسية من 4-5 سنوات تقريبا. بلشت من الصفر وفخور إني بحكي عن نفسي بتكلم اللغة الشركسية اليوم. نصيحة للشباب والصبايا: تعلم شركسي، احكي شركسي، اسمع حتى لو بدك تغلط. خلينا نحافظ عليها ونحرسها وإن شاء الله ما بتضيع. تحفي غبسو. تحوي غبسو رمزي. يجر زوج سداك غورم شوية غداؤنو شعيوغ. مو سداكر أديك شان خابزم يا أكاديمية قتفاغ حازرغ. شو قيبلاغ؟ Адыгэу дунейм тетхэм псоми ягъэлъапӏэ гъатхэпэм и пщыкӏуплӏыр, адыгэ тхыбзэм и махуэр. Адыгэ псоми дыныфхуохъуэхъу. Тхьэм ди анэдэлъхубзэм адэкӏи зригъэузэщӏ. Бзэ зимыӏэм лъэпкъ иӏэкъым. Зи бзэ зымыщӏэр тхьэмыщкӏэщ. Бларамберг Иоганн, нэмыцэ генерал, 1123 гъэм итхауэ щытат. Пасэрей къэфкъас лъэпкъыжь дыдэхэм ящыщ адыгэхэр. Абыхэм я бзэр адрей къэфкъазыбзэхэм псалъэкӏи ухуэкӏэкӏи къащхьэщокӏ. Я макъхэр апхуэдизкӏэ къэпсэлъэгъуейщи. Сэ сызыщыгъуазэ алфавитхэм псори къыпхуигъэтӏысэнукъым. Дэтхэнэ макъми къэпсэлъыкӏэ зыбжанэ иӏэщ. Зы европей бгъуэтынукъым ахэр къыхуэпсэлъэну, ар гъуэзэджэщ. Ди ӏуащхьэмахуэм уафэм ныщоуэ, Бахъсэн уэрэдыр къуаджэм щызоуэ. Мы ди хэкужьыр дунейм телъыджэщ, Ди адыгэбзэр абы и гъуджэщ. Зи бзэр зыфӏэдахэр ар лъэпкъ узыншэщ. Зи бзэм хуэлажьэр ар лъэпкъ уахътыншэщ. Адыгэ лъэпкъыр дызэкъуэтынщ, ди бзэм и щӏыхьыр лъагэу тӏэтынщ. Ди адыгэбзэр мывэ джей быдэщ. Илъэс мин куэдхэр абы и тхыдэщ. Псыкъелъэм хуэдэу ар къарууфэщ, ди лъэпкъ къэфэну дызэрыгуфэщ. Зи бзэр зимыдэу зи лъэпкъ щымыӏэ, зи хэку епцӏыжу зи лъэпкъ щымыӏэ, зи бзэр зыхъумэр мис ар лъэпкъ къабзэщ. Бзэм пщӏэ хуэщӏыныр лъэпкъым я хабзэщ. Мы дунеишхуэм лъэпкъ куэд щызокӏуэ. Зи бзэм хуэсакъхэр зэманым токӏуэ. Гъащӏэ хуэпсэурэ щӏылъэм щаухуэ. Апхуэдэ щапхъэм дэ дегъэгушхуэ. Ди адыгэбзэм лъэпкъыр зэпещӏэ, блэкӏа зэманхэр дэ къыдегъащӏэ. Ди нартыжь лъэпкъым уэрэд хуеусэр. Ди лъэпкъ хъыбархэр дэнэ нехьэсыр. Зи бзэр зыфӏэдахэр ар лъэпкъ узыншэщ. Зи бзэм хуэлажьэр ар лъэпкъ уахътыншэщ. Адыгэ лъэпкъыр дызэкъуэтынщ, ди бзэм и щӏыхьыр лъагэу тӏэтынщ. Тхьэм фигъэпсэу. Джыри адыгабзэ зэзгъашӏэрэмэ ящыщэу мо къетэгъэблагъэ. Къетэгъэблагъэрэм и цӏэр Хъуэт Езэн. Езэны зи къимыгъанэу адыгабзэм уахътэ фигъэпсэу щыкъимыгъанэу тхылъхэмэ яджэу, и закъуэу, имышӏэрэм къыкӏэупчӏэжьэу адыгабзэ гущыӏэнэу зигъэшӏагъ. Мо тади къетэгъэблагъэ адыгабзэ зэрэзигъэшӏагъэр, адыгабзэ сыд пае зэрэзигъэшӏагъэр къытфиӏотэнэу. Къеблагъэ Езэн. مساء الخير جميعا اخواني واخواتي كبارنا اللي بنفتخر فيهم واللي بننبسط لما نشوفهم بيحكوا بلغتنا الشركسيه. للاسف صغارنا احبائنا مش كثير عم بيحكوا فيها. اليوم حاب احكي انا ليش بلشت اتعلم اللغه الشركسيه، مش الطريقه اللي تعلمت فيها. انا راح الخصهم، احاول الخصهم بثلاث شغلات مشان ما اطول عليكم. الاشي الاول اللي خلاني ابلش بتعلم اللغه الشركسيه اللي هو انه تيتا الله يرحمها ام امي كانت دائما تحكي لي انتم الجيل اللي طالع هسه انتم شركس بالاسم، كونه انه احنا طبعا احنا شركس بس لغتنا الشركسيه للاسف ما بنحكي فيها. فمع مرور الوقت كنت دائما انا زعلان انه كيف انا شركسي بس ما بحكي بلغتي الام، لغتي الشركسيه الغاليه علي. الاشي الثاني انه واحد مع مرور الايام كبرت والحمد لله كنت اتعرف على ناس اكبر مني او ابو صاحبي او حدا اتعرف عليه، اول سؤال يسالني اياه شو اسمك؟ ارد طبعا اسمي بعرفه يزن كسبي. طيب يسالني يزن انت بتحكي شركسي؟ طبعا انا احط عيني بالارض لان انا مستحي انا ما بعرف احكي لغتي، بحكي له لا. وهون طبعا كل ما كان حدا يسألني أكون مستحي من هذا الموضوع. للأسف هذا السؤال بطلنا نشوف حدا بيسأله الثاني، صار موضوع ما بعرف هو مسلم به إنه إحنا ما بنعرف لغتنا، يعني حتى كبارنا قدوتنا بطلوا يسألونا هذا السؤال. الإشي الثالث والأخير إنه إحنا كشباب شركس الآن دائما بنحكي إنه أجدادنا حاربوا لمئات السنين، بغض النظر روسيا، التتر، بجزر القرم، وكانوا شجعان، وكونه إحنا أجدادنا كان عندهم هاي الشجاعة وهاي القوة، إحنا ورثنا عنهم هذا الإشي، إحنا أقوياء. دائما إحنا هيك الشباب نحكي إحنا شباب الشركس قوايا. هون أنا جيت مشان أصارح حالي شوي، إذا إحنا قوايا أقوياء وورثنا على أجدادنا هاي القوة وهاي الشجاعة، إذا لغتنا الأم مش عارفين نتعلمها ونحافظ عليها، بإيش إحنا راح نضل أقوياء؟ وهون أنا بشكر كل اللي حاولوا أو ساعدوني بتعلم اللغة الشركسية. من هون أنا بلشت أتعلم هاي اللغة، لغة الأم اللي لازم أحافظ عليها كونه أنا بحكي عن حالي أدقة. وشكرا لكم كثير. حوايغ بسو يزن. بحب أنوه لوجود استبيان عندكم على الطاولات، بطلب منكم يعني بس لو تعبوهم شاكرين إلكم وتخلوهم على الطاولات، بعد الحفل المعنيين بياخذوهم. سسي أنابزة سي أديغابزة ورد سرؤو نحبرم يشأ بي 12 ورد جوبم أديغا تيفي يمشيشو آوردر قاغا حازرغو قد فاونو قيسا غبلاغك. في بشحاش حفوها بسومي. набзэщ си адыгэбзэ. Сэ бзэуэ сиӏэр, ар си анэбзэщ, ар си анэбзэщ си адыгэбзэщ. Хъурэ? Упсэу. Иджы зэпеуэ щыӏэныр нэхъыжьхэм щхьэкӏэщи, пщащэ фащэм и пкъыгъуэу тху, хы, хэт нэхъыбэ ищӏу щытми, ар текӏуэнуращи, хэт хуейми къыдокӏри къыджеӏэ фащэм и пкъыгъуэ нэхъыщхьэхэр. Хэт хуей? Сэ сыкъыдэкӏуэу фыкъэсшын, Нариман, зывгъэ... Бощӏэ. Мысэбахь. Хэт хуей? Къэсшэн сэ зыгуэр. Хэт жиӏэн? خمس أشياء من لبس الشركسي. хэт жиӏэну, хэт жиӏэну? خمس أشياء بس. خمس مكونات للزي الشركسي. يعني هي الزي قدامكم، حاولوا تذكروا ايش في خمس اشياء من الزي. لا فقاقوانو مبدئ خمسة، بدي خمسة هون. قاقوا اللي جاهز خمسة يرفع ايده، انا بوصله. خمس اشياء من الزي الشركسي. خد قاقوا قاقوا. خمسة ما بعرف، بس بقرة بغربخرة ألشرة جانرة نو بسوري بستي جبانوما. لارا وبشا يسخنو مرست مرست أشحى تيل يا بلاغة جاء أبجد غبزنجة حمو غبسو دغود دش وبسو Я нэхъ дахэ къыфхэсхам, дахэу хуэпам, зэкӏужу. Иджы щӏалэм и фащэм хэт пкъыгъуэхэр хэт жиӏэфыну. Феплъ тэрэзу. Къакӏуэ. Щӏалэм псынщӏэу къэдгъуэта жызыӏэныр. Къакӏуэ. بغرب И щхьэмкӏэ къыщӏэддзэнщи, апхуэдэу къех. جانا Пэж. بغرب تي قامة دغستان حزر. بدي أنوه صاحب السيارة رقم 10 ترميز 10 301 مرسيدس سيلفر قرش ونص مسكرة، في ناس بدهم يطلعوا. يجر أكاديمية أديجابزة قش إغواقت في غحازرغ جري زو السجورة قد فاونو قاش إغ. أديجا أكاديمية مشيش هو بتشوار قد فاج ترقي سغبلاغش. Сыадыг зыӏорэ адыгабзэкӏэ. Сыадыг зыӏорэ адыгабзэкӏэ. Адыгэм адыгабзэ ешӏэ. Адыгэм иорэди кӏэщы, ишъуаши дахэу къыхэщы. Сыадыг зыӏорэ адыгабзэкӏэ. Адыгэм игущыӏэ заӏо, зиӏорэм къегъэшъыпкъэжьы, ныбджэгъур къегъэпсаужьы. Сыадыг зыӏорэ адыгабзэкӏэ. Адыгэм жъыгъэр елъытэ, нартмэ якъэбар иӏуатэ, нысэми джэгум щыфатэ. Сыадыг зыӏорэ адыгабзэкӏэ. Адыгэм икъашъи ишӏэ, ишэн-хабзи егъашӏэ, онэгум есми машӏэ. Сыадыг зыӏорэ адыгабзэкӏэ. Адыгэм къошъхьэр игу илъ, къиныгъом зимыгъэбылъ. Адыгэм дахэу щыӏэр пыщ. Аманым ибыбыпӏэм цӏыф кӏопэшком адыгищ Тхьэм зэфихьыгъэх. Зыр шапсыгъ адыгэ хэкум щыщэу, ятӏуанэрэ Бжъэдыгъу Иорданием щыщэу, ещанэрэр Абдзах Туркием щыщэу. Ти адыгабзэ дахэмкӏэ зэрэзэгурыӏуагъэхэр, ти адыгабзэ дахэр зэрэмыкӏодыгъэр, ти адыгабзэ дахэр зэрэтщымыгъупшагъэ шъуедгъэплъынэу шъукъетэгъэблагъэ. في المشهد التالي يلتقي ثلاثة شراكسة أديغا في المطار، أحدهم من قبيلة الشابسغ من أرض الأجداد، والثاني من قبيلة البجدوغ من الأردن، والثالث من قبيلة الأبزاخ من تركيا. بالرغم من اختلاف لغات الدول التي قدموا منها، إلا أن اللغة الشركسية هي التي جمعتهم، وذلك دليل على أن اللغة الشركسية لن تضيع ولن تنسى. فلنتابع معا المحادثة التي جرت بينهم ليصبحوا بعدها أصدقاء. الو تحمش او وثق حشو غبسو حو غبسو او زغت سابسو وريس دوشت ويم قومك قحثاتر سحات قورمك قست حاو حاو واش أبا عمانم سدسفة تحو ثيتم سدسفة هذه قاب زمكا قشاء وتصف صغو غب هاري هاري هذه جيم بدي شو شوش قبار خر ست قبارني داغو حاو داغو وبتحاش او تحمش او وثق адыгабзэмкӏэ угущыӏэу зэхэсхыгъ. Сыбгъэгушӏуагъ. Ау уигущыӏэкӏэ сэрджэ гъэшӏэгъун. За за сыкъош. Алло. Мары джэдэдэм адыгэ кӏалэ горэ сиӏукӏагъ. Сыкӏон фай хъеркӏэ тызэрэлъэгъун. Шӏукӏэ. Тхьамшӏэ уефэкъ сыкъош. Сыдэу щыт? Дэгъу. Ау ащ аба сэ адыгэ хэкум сыкъикӏыгъ. Шапсыгъэ диалектымкӏэ сэгущыӏэ. Уиу, уиу, уиу. نؤسس خيرت حم فش شو أديك آلاء تحاول غبسة وسقوش مارا أرات أديك قاليط جد الدم نواسة زفخو تحاول غبسة فشو سيقواب فشو سيقواب وبسو سا أوفسيو عمانم تحاول ما في تمس دسق ورات هذا وقيكو سا تركيا أديكو دسكما ساشيش ستر آدم آدم واو أبزاخ آدم أرس أبزاخ تاشتو بشقا ويبزر غش أغوان كاي سري يامك قصة مش سمر قصة شواش أبا نواسات زفخوغر سيقوابا جد دمش حاجة يغوغوم تيري حاجة مارس نمرة جد دم شواستت أديك خاكم تحمش قيحما سيقو قيوان شو قامئ وما قاش مئ وما شاب سيغجد شو خز غبثت شبسو سكوان فاي يواختر قسغ مارس تليفون أما نمشو قاكوما تحمباي شو قصد قشاء بجادوغ شبس دو شس خشكت نبجغ تلابا تحمتيش شوري شقاقمان تركيا مارس نمرة صدق شاء تزرع لغون تحمي أما شقاقما شبس باسترا جبجادوغ كابزمجة تشكت شاب صغ جب صد غبسو أبزاك كابزم زيت حت تحوى غبسو تحوى غبسو جد دم زقورة قصوان فاي شواش أبا نيبا أدي قابزة مش أما تزك حاشو تغاغب أدي قرد صف ما كخاز غشرر يب زراره جد دم غوغ ما فشته أو قاب أورار شبقة تيب زداخم زتي خيشا حاشو غبسو حاشو غبسو غوغ ما فشته حاشو غبسو غوغ ما حاشو غبسو نالچیک قالم شێجەمە یاکاساشیشۆ ئەدیگابزە زەزەشاکەمە یاشیشۆ مو قێتەغەبلاغەک ناسب مؤيدرة ڤروقة عمادرة ئاکەمە ئەدیگابزەر نالچیک قالە یاکاسەمە شێجەمە یاکاسەمە شێزاغەش ئاغ مو قێتەغەبلاغەک ئەدیگابزە زەرەزاغەش ئاغر خەتفا ئۆتەنەوە. السلام عليكم. اسمي عماد ضروقة. لقد نشأت في أسرة شركسية، وأذكر من صغري أننا بحكم تواجدنا في أسر شركسية كانت اللغة الشركسية هي المتداولة عندنا، ولكن للأسف اللغة الشركسية التي أحبها بعد أن التحقنا بالدراسة قد نسيتها. وقبل عامين سمعت أن نادي خريجي نالتشك يعلمون اللغة الشركسية، فمباشرة التحقت بهم، وأنا الآن أستطيع والحمد لله القراءة والكتابة والتحدث باللغة الشركسية. السلام عليكم. سا فاروقها ساشش ساسيتسر عماتش سادية وناغوة بسشخواش دغدد سوسج سوسكام شوغا أدياب زكا زرغناوكا دي ورشوشتاش أو دي جاور زرخنشي أدياب بوسلاو يجابها سيتسحانوج سيغب شجاش يسيت يبجع سيسكات ناتشي قالم يا جاب الشايم شجاهم يا كاسة أدي يابزا زريو غاجرة زانتو أبيهم سحات يجي ألحم شكرجة أدي يابزاكا صوت جف صوت كف يجي سبسسلف تحم في غبسو. نبجا وسابكا سلام قوابا في زو سيتسر مويج صبحي سريوقا ناسبك ساشش صويلح سشوبسو يثلاث شش سوخ سي أجاغر لاجش وناغو بن سيأش سي سابي ميتر زاورش سرسيش حغو سمرة أدقبزة تشوش تاقم سابيقة خخوانا وشكا زا قزقبسيسات سي سابير أدقبزة يمشو خنقم داري أدقبزة دمشق خنقم لبقين شو دقنجينو سخويقمي هراتي أدقبزة زاد غشانو شدزاش ميس يجي سي سابير الخسرانق ورا مخو يعني نبجي ميل تتاوى أدقبزة فددق قروة Псалъэ ищӏэхъуа псори адыгэбзэщ. Си къуэшхэ, си шыпхъухэ, сэ нобэ лъэӏу фхузиӏэщ. Ди бзэр дывмыгъэкӏуэд, дывгъэхъумэ. Ди адэ-анэ дагъэщӏакъым жыдывмыгъэӏэ. Нобэ щӏэдывгъадзэ. Ухуейуэ щытмэ, фи гум илъмэ, фхуэмылӏыкӏын щыӏэкъым. Си псалъэр и кӏэм нэблэгъащ. Мыдежым си егъэджакӏуэ Вэрокъуэ Ибрэхьим упсэушхуэ жысӏэну сыхуейщ. Ибрэхьим си къуэш нэхъыжь. Нобэ уэ лъэпкъым ухуолажьэ, а уи лэжьыгъэр дгъэкӏуэдыну дыхуейкъым. Тхьэм дяпэкӏэ куэдрэ уригъэт. Фэри ныбжьэгъухэ, фыкъызэреблэгъам щхьэкӏэ фыпсэу вжыдоӏэ. Узыншэу фыщыт, фӏыкӏэ Тхьэм дызэхуигъазэ. يعطيكم العافية. في سيارة تويوتا بريوس ترميزها 22 رقمها 76 989 مسكر على ناس، لو سمحت صاحبها يتفضل يفتحها. كوبا شعبان، كوبا شعبان بو أديكا كولتورم فلجاغ عمان قالم دسي نبجيج أخاسم شلجاغ بو وسخر يتخغ بو قوشي أجخري قيوغيغخ موسوز في أورم غسا نغا يتخغ نالشك قالم يا جاغما يا خاسم قطفاء وتنوق يسغ بلاغخ شو قيا بلاغ. Гъэсэныгъэ. Гъэсэныгъэм дыхуежьащ, деджу детхыу едгъэжьащ, ди бзэ тхыуэ щӏэддзэжащ, сыхьэт махуэ дытехьащ. Бзагуэм хуэдэу дыхэтащ, нэфым хуэдэу дыщыӏащ, ауэ нобэ дыкъэушыжащ, дини дахэу къэплъэжащ. Ди бзэ нобэ къэхъуащӏэщ, и псэр мащӏэу къыхыхьэжащ. Дымыгугъумэ ӏэщӏэкӏынщ, зэранышхуи къытщыщӏынщ. Ди бзэр лъапси къытхуэхъунщ, дэри деджэмэ цӏыху дыхъунщ, девмыгъаджэмэ дыкӏуэдынщ, куэдыкӏейри къытхуэкӏуэнщ. Нэхум дахэу дыхыхьащ, гъунэгъу тлъагъуу дытехьащ, дрикӏуэмэ дэ дежьащ, япэ итхэми дэ ящытхъунщ. Мы дунейм зэ фыхэплъыхь, цӏыхуу тетым фахэплъыхь. Лъэпкъ мыгъасэр къуагъым къуэс, лъэпкъ гъэсар я пщэ дэс. Нобэ ӏэщэр гъэсэныгъэщ, гущэу щыӏэри еджэныгъэщ. Еджэныгъэм девгъэгугъу, цӏыхуу щыӏэми ар я гугъу. السلام عليكم. قصوتر أدياب زجا حزيرة قاش وما شعتت تندعككر بابتا يتشرغوانا قزجرم يتنداك قشيتت يبر بابتا يتشرغوانا نحاول Тӏуми къаӏуагъ. Of course. Мастэ къиӏуагъ сыт Нухьэ къиӏуагъ мастэ. Итӏуанэрэр къэсӏуэна? Итӏуанэрэр ищхьэ матэ, и кӏэр топ. И щхьэр матэ, и кӏэр топ. Аслан, браво. Иджы къэсӏуэтыр жэдухэра зыщӏэтыр. Зегъэутэкуэрэ пщы, пщым и ӏэ егъутхьэ. И пэрэр мастэ. Япэ дэдэр мастэ. Итӏанэр Аслан. Ящэнэрэр зегъэутэкуэрэ пщы, пщым и ӏэ егъутхьэ. Хэт къэзыщӏэтыр ар? Зегъэутэкуэрэ пщы, Ануар къэпщӏэн фай. Зегъэутэкуэрэ пщы, пщым и ӏэ егъутхьэ. Хьэуэ. Браво, Нухьэ! Къубгъан. يلا شو بسو Адыгэ гущыӏэжьхэр. Адыгэ гущыӏэжьхэр гущыӏэухыгъ кӏакох. Зэрэкӏакохэм нэмыӏэкӏэ мэхьан дахэ мэхьан дахэхэр ярылъ. Мэхьаншхохэр яхэлъ. Налчик къалэм щеджагъэмэ я хасэм мо зы адыгэ гущыӏэжьхэр къытфаӏонэу ашӏоигъу. Шъукъеблагъ. Сабий сабий зэрымыс унэм насып илъкъым. أنا شبخ أنا باثشي هذا قوش هذا باثش Бзур зиӏэтыр и дамэщ, цӏыхур зиӏэтыр и акъылщ. Зым ищӏэр щэхущи, тӏум ящӏэр нахуэщ. ونم زشغاسي خاسم يا خحة Насыпыр ӏыхьэм игуэщ. Дахэр пагэмэ, пуд мэхъу. ثبقر زقوت ما ثش Бгъэр куэдрэ уэмэ, и дамэр мэкъутэ. Тхьэ шъуегъэпсэу. Иджыр зы усэ дахэ горэм шъуедгъэдэӏут. Усэм и цӏэр тэ адыгэмэ тащыщ. Къэзыщтыр Налчик къалэ щеджамэ я хасэмэ ащыщ. Шъукъеблагъ. شيش نبجيش تخرتي أديك متى شيش نبجيش تخرتي غاش ولو حقت خيداتي غاش أنا مقدي ولو حقت خيداتي كيا كارا شبلان كارا زچتا ديشي كيا كارا شبلان كارا زچتا ديشي كابزاري دخشاري زا اوچاغوتي كابزاري دخشاري زا اوچاغوتي أديك متى شيش نبجيش تخرتي أديك متى شيش نبجيش تخرتي غاش أنا مقدي وبلو حق خيداتي غاش أنا مقدي وبلو حق خيداتي أدي قشر خر تشخاش تشخاجك أدي قشر خر تشخاش تشخاجك دون يا ما يبشورين وتشخشخات دون يا ما يبشورين وتشخشخات أدي متى شيش نبجيش تخرتي أدي متى شيش نبجيش تخرتي غاش أنا مقدي وبلو حق خيداتي غاش أنا مقدي وبلو حق خيداتي تيخا غود الشا زرشت خشخاصة تيخا غود الشا زرشت خشخاصة تيزاقرو أو تيزادا أو زرشت ششغا تيزاقرو أو تيزادا أو زرشت ششغا أديك متى شيش نبجيش تخرتي أديك متى شيش نبجيش تخرتي غاش أنا مقدي وبلو حق خيداتي غاش أنا مقدي وبلو حق خيداتي تحشوي غبسو يجر زوارة داكا قرم شوية غداؤت أديكا تيفي يمشي شو ورد أوتي غساشتر جمخوا ديسانا جمخوا ديسانا ورد داكا قرم شوري غداؤنو قيسا غبلاغة قبلاغ ديسانا Пщыхьэщхьэ фӏыуэ псоми, адыгэбзэмкӏэ и махуэм псоми фсынохъуэхъу. Нобэ уэрэд жысӏэнур Бэргъун Марьянэ и уэрэдыр Адыгэ хэку и цӏэр. Пшынэр къыщоӏурэ пшыналъэ дахэри си деж къоӏус, къысхуобзэрабзэри си гум зэдеж, лъэпкъым и тхыдэри хабзэри къафэм къыхощ. Толъхъун хъыринэурэ макъамэр йощӏэрэ си щӏылъанэми сыногупсыс, сынодэхащэури сыпхуогумащ, фӏылъагъуныгъэми уэрэдыр сэ сегъэуэс. Си псэм щызгъафӏэурэ мы зи гур хэлъ, дыгъэ нэбзийурэ мы шыгум щепс, уэ си лъэпщыпкъэр уэ зи гур хэлъ, уэ дыгъэпскӏуапӏэурэ си деж къыщепс. Си псэм щызгъафӏэурэ мы зи гур хэлъ, дыгъэ нэбзийурэ мы щыгум щепс. Уэ си лъэпщыпкъэр си псэм ухэлъ, уэ дыгъэпс кӏуапӏэурэ си гум и къуэпс. Уэсыр къытелъми бгым пшэ ӏэрамэурэ сэ ӏуащхьэмахуэ къызохуэбэкӏ. Шыгур мэлъылъэми лъэр нызохус, адрыщӏ сэламри лъапӏэурэ лъэпкъым изох. Псэр щыпхуэзэшкӏэрэ уэ узилъапӏэурэ пшагъуэр токӏуэтри дыгъэр къыкъуокӏ. Жэщкӏэрэ мазэри вагъуэм хосыхь, си лъагъуныгъэми гущэм хамэщӏ къыщызох. Си псэм щызгъафӏэурэ мы си гур хэлъ, дыгъэ нэбзийурэ мы щыгум щепс. Уэ си лъэпщыпкъэр си псэм ухэлъ, уэ дыгъэпс кӏуапӏэурэ си деж къыщепс. Си псэм щызгъафӏэурэ мы си гур хэлъ, дыгъэ нэбзийурэ мы щыгум щепс. Уэ си лъэпщыпкъэр си псэм ухэлъ, уэ дыгъэпс кӏуапӏэурэ си гум и къуэпс. Фӏыуэ слъагъу-лъагъуурэ адэ щӏыналъэмэ, си гур ныпхуеӏэурэ си гъащӏэр сохь. Адыгэ хасэу лъэпкъым и лӏыкӏуэм псэхэр зэпищӏурэ си гугъэр къысхуегъэна. Жэнэт къысщыхъурэ дуней дахащэмэ, дыгъэри мазэри къысхуещӏыр тыхь. Зы насып вагъуи сэ къысхудокъуэт, псэхэр зэпищӏурэ си гугъэр къысхуегъэна. Си псэм щызгъафӏэурэ мы си гур хэлъ, дыгъэ нэбзийурэ мы щыгум щепс. Уэ си лъэпщыпкъэр си псэм ухэлъ, уэ дыгъэпс кӏуапӏэурэ си гум и къуэпс. Си псэм щызгъафӏэурэ мы си гур хэлъ, дыгъэ нэбзийурэ мы щыгум щепс. Уэ си лъэпщыпкъэр си псэм ухэлъ, уэ дыгъэпс кӏуапӏэурэ си гум и къуэпс. Тхьэуегъэпсэу. Шукран. Иджыр адыгабзэ зэзгъэшӏамэ ащыщэу Ту Тарыкъ къесэгъэблагъэ. Тарыкъы адыгабзэ зигъэшӏагъ. Ипэрэм зи гущыӏэ адыгабзэм щыщэу ишӏэтыгъэп. Адыгабзэм уахътэ рити, игу хилъхьи адыгабзэ дэгъоу зигъэшӏагъ. Къеблагъэ Тарыкъ. Мо адыгабзэ зэрэзигъэшӏагъэр къытфиӏотэт. Уэ ди Тхьэ Тхьэшхуэ, ди Тхьэ закъуэ, уафэри щӏылъэри зезыгъакӏуэ, тыгъэшхуэр къызыбгъэдэкӏ. Щымыӏэр хэзыгъахъуэу телъыджэр зи ӏэужь, псори зыщыгугъыу зыми щымыгугъыж, къэхъури зэлъэӏуу зыми емылъэӏуж ди Тхьэ закъуэ и цӏэкӏэ къызоублэ. Ди нэхъыжь лъапӏэхэ, ди къуэшхьэ, ди шыпхъухьэ. Нобэ ди зэхуэсым къекӏуэлӏа псоми сэлам гуапэ, фӏэхъус гуапэ фызохыр икӏи сынывохъуэхъу. Мы ди анэдэлъхубзэ, ди адэм и жьабзэ, ди лъэпкъым и псэ, ди адыгэбзэм и махуэмкӏэ. Адэкӏэ хуит сыфщӏымэ, си псалъэм хьэрыпыбзэкӏэ къыпысщынщи, псоми къагурыӏуэн щхьэ. شي مساء الخير جميعا وبنهنيكم جميعا بيوم اللغة الشركسية اللي هو يعني أغلى يوم على قلبي أنا شخصيا من ضمن أيام أو المناسبات اللي بتخص شعبنا الشركسي. في الحقيقة أنا الأخ سري طلب مني أني أحكي كنوع من قصص النجاح تجربتي مع تعلم اللغة الشركسية. أنا تجربتي بتعلم اللغة الشركسية مثلي مثل أي شخص من جيلي، اللي أكبر مني شوي، أصغر مني طبعا. انولدت ما أهلي ما علموني، كنت ما بعرف أحكي لغة شركسية، وكبرت وإجا على بالي أتعلم، وتعلمت وصرت أحكي، وهاي هي قصتي. بصراحة هي فعلا هاي هي قصتي، يعني هو الموضوع أنا حبيت أحكيه بهاي البساطة لأنه هو الموضوع أنا بشوفه بهاي البساطة. إحنا دائما بس نقعد مع بعض يعني كشباب، وزي ما قلنا من جيلي، يعني نقعد دائما بنحاول نلاقي زي ما بيقولوا شماعة نعلق عليها، أو نلاقي مبررات وأسباب وليش ما ضاعت اللغة، وليش ما عندنا، وأهلنا ما علمونا، والكبار والجيل اللي قبل وضاعت اللغة وإلى آخره من هاي الأسباب. يعني دائما زي ما بيقولوا ننظر على المواضيع بنظرة سلبية شوي، طلع على نص الكاس الفاضي زي ما بيقولوا. فإحنا لا، بدنا نطلع على نص المليان من الكاس، بدنا نكون عندنا نظرة إيجابية للموضوع، زي ما شفنا في كثير من قصص النجاح، شو الأخوة والأخوات اللي قبل، وفي كثير غيرهم كمان ما صح له اليوم يجي ويحكي تجربته ويحكي قصته مع النجاح وكيف تعلم اللغة. ولكن هذا الإشي يعني بيثبت إنه الموضوع مش مستحيل ولا معقد لهالدرجة، ولا يعني زي ما إحنا بنحاول نبينه مرات. يعني بتقعد مع واحد بقعد ساعة وهو يقول لك، بتسأله إذا بيحكي أو ليش ما بيحكي لغة شركسية، بقعد ساعة وهو يقول لك وزي ما قلنا وأهلي وأنا وأنا صغير وما علموني واللي قبلنا، والله حاولت آخذ دورات وما زبط، واللغة صعبة كثير. وهذا يعني بنحط جهد أكبر كثير بإنه نلاقي أسباب ومبررات للمشكلة اللي عندنا من الجهد اللي بنحطه بإنه نحلها. ف يعني بدل ما تضيع هاي الساعة وأنت تحاول تشرح ليش ما بتحكي شركسي، تعلم لك باليوم بهالساعة هاي 3 4 5 كلمات، بالسنة 365 يوم 5 كلمات، يعني بيطلعوا بلكي 1800 كلمة. 1800، احنا بالعربي بنحكي بنعرف 1800 كلمة، بنضلنا نعيدهم، يعني 1800 كلمة بتصير بلبل. فأنا صراحة بدعو كل الشباب والإخوان أنهم يطلعوا على الموضوع بنظرة إيجابية. في أمثلة كثير لقصص نجاح بتعلم اللغة الشركسية إن شاء الله، وبمساعدة المؤسسات الشركسية كلها، الدورات اللي بيعطوها، والناس كلها اللي بتشتغل على تعليم اللغة الشركسية والمحافظة عليها، إن شاء الله مع بعض وإيد بإيد إن شاء الله إنه راح نقدر نحافظ على لغتنا وراح نقدر نحميها من الضياع. وشكرا لكم، يعطيكم العافية. حوي غبسو طارق يجر أديقابزان فغاحغو زباج أشغورش سي سخوش حات ينال قياسة غبلاغة ما قبشي سو يأم قتيق شأنو أديقابزان فغاحغو. بسم الله الرحمن الرحيم. شو بشحشقو تفايمي تنفايمي نيبا لقوا بسبزجت قوشات عرب بزجة نحبكر أديابزة ياش أرب آي باي ار جوزو شتمي عرب بزجت قوش أنفاي يبتشاز فيلم تقورة شو تغشلاغوت تيجوابة شلاغمة ترزو زكشفين فايقة أورر. بتمنى تتفرجوا على الفيلم الصغير وتشوفوا تسمعوا بالضبط الحكي قبل ما احكي الكلمتين بدي احكيهم. نتفضل نتفرج على الفيلم. شكرا. شاب شركسي مش عارف انه هاي اللغه بتنحكى قدامه هي لغه شركسيه، لغه الام. يعني كان موقف سيء صراحه. فهون سكت، انا ما عرفت ولا شيء، ما حكيتش ولا شيء، ما عرفتش اجاوبه. سيء سيء كثير لا يوصف. تفاجئ اذا في فلان والله بيعرف يحكي شركسي عشان نحاول نحكي معه. يا ريت لو في عدد اكبر من الاشخاص اقدر امارس معهم اللغه الشركسيه. كنت الصبح طالع مود السير مروح على البيت، طلعت مع شوفير سرفيس، طلعنا انا وياه. من وين انت؟ شركسي. انا عبادي، زلمه كثير كبير بالعمر، حكي بجيب حكي، صار يحكي معي بالشركسي. كنت احكي معه قبل ما راحوا من عندي الاحرف، خلص ما ضل في عندي حكي. صرت اجاوب بالعربي، بيحكي معي بالشركسي صرت اجاوب بالعربي، واحنا مش متعودين نسمع اللغه، يعني مش متعودين، يعني واحد بس عند سته اهله قليل بيحكوا، مش متعودين نسمعها، فكانت يعني مفاجاه وشيء بيضايق بنفس الوقت انه ما عرفت ارد عليه، يعني رديت عليه باللي بعرفه، يعني باقي الشغلات ما قدرت ارد عليه، صرت اجاوب بالعربي، ارد عليه بالعربي، هو بيحكي شركسي يعني هو مصر لسه، وانا بحكي معه بالعربي، بجاوب بالعربي بالاخر. يعني كان موقف سيء صراحه. من اغرب المواقف اللي صارت معي باللغه الشركسيه موقف صار معي انا وبناتي. فاخذتهم على المول، على المناطق اللي بروحوا الصغار يلعبوا فيها الالعاب الالكترونيه وكذا. شاب شركسي مبين من شكله وقيافته انه شركسي، اسم شركسي مكتوب على القميص تبعه. فبنقرب انا وبناتي عليه، وانا بحكي مع بناتي باللغه الشركسيه وبنتي الكبيره عم بتجاوبني. فالان نحن ثلاثه شركس وهو رابعنا، وشاب شركسي بتفرج علينا. حكى لي جمله يعني ما عرفت ابكي، قشعر لي بدني. يعني سحبت بناتي وروحت بدون ما اجاوب هذا الشاب. كانت جملته بعد ما سمعنا بنحكي شركسي، How are you? Where are you from? مش عارف انه نحن بنحكي شركسي. شاب شركسي مش عارف انه هاي اللغه بتنحكى قدامه هي لغه شركسيه، لغه الام. اجانا ضيوف من القفقاز، فتعرفنا على بعض وهيك، فعرفوا اني بشناوة. حلو بتعزف وكذا، وسالوني كيف حالك، شو اخبارك، تمام بالشركسي، شو اسمك. بعديها وقفت. كان في معنا شخص بيحكي شركسي منيح، فحكى له الزلمه للضيوف، حكوا له انه ما شاء الله عليه بيعزف وكذا، بس انا ما راح اعرف انه شركسي اذا انه ما بحكي اللغه. مش قادر افضفض احكي اللي في قلبي، بس يعني كثير سيء كان شعوري، سيء سيء كثير لا يوصف. مرة كنت طالع مشوار، طالع من البيت، فوقفني واحد ختيار يعني بدوي كبير، بيحكي لي تقدر توصلني؟ قلت له انه okay وصلك، وين؟ قال لي على ماحس. فوصلته، بحكي لي من وين انت؟ بحكي له شركسي. صار يحكي معي شركسي طول الطريق وانا مش عارف ارد عليه ولا كلمة. اضطريت احكي له ما بعرف احكي شركسي انا. رن على مرته، صار احكي لها، مرته شركسية يعني، صار احكي لها انه انا هين مع واحد شركسي ما بعرف احكي لغتكم. اخر شيء وصلنا بحكي لي، بس وصلت محل ما بده، بحكي لي انه كيف انا عربي بحكي لغتك وانت شركسي ما انت مش عارف تحكي اللغه تبعتك. فهون سكت انا، ما عرفت ولا شيء، ما حكيتش ولا شيء، ما عرفتش اجاوبه. هلا كنت اسمع بالبيت شركسي كثير، تتوفت ستي الله يرحمها، انقطعت اللغه بالبيت. تعرفت على زميل كانت تشتغل، ضليت اعرفها سنين. بصدفة بعد السنين هاي رحت عندهم على البيت، اكتشفت انه بالبيت اني بيحكوا شركسي. لو كنت اعرف انه هي بتحكي شركسي كنت حاولت امارس، كان كل شيء تغير. ما عم نلاقي ناس نقدر نمارس، بصعوبة صرنا نعرف او بنتفاجئ اذا في فلان والله بيعرف يحكي شركسي عشان نحاول نحكي معه. مرات بتمر على واحد مواقف طريفة ما يتعلق بلغته الشركسية. بيحكي مع بنته باللغة الشركسية عشان يعلمها دائما بالبيت. فيوم من الأيام بروح بياخذها على أحد المولات يشتروا أغراض للبيت، فبيلاقي شاب أو زلمة شركسي وبيحكوا هم الاثنين باللغة الشركسية. فبنت أخوي قاعد تتفرج عليه وعلى الختيار الشركسي باستغراب، وبعد ما خلصوا تقول له بابا في واحد بيحكي غير عيلتنا باللغة الشركسية. مستغربة جدا انه في ناس غيرنا بيحكي لغة شركسية. أنا عم أتعلم اللغة الشركسية وأحافظ عليها وأمارسها. عم أواجه صعوبات لأنه ما في ناس كثير أحكي معه اللغة الشركسية، باستثناء 2 3 من أصدقائي. يا ريت لو في عدد أكبر من الأشخاص أقدر أمارس معهم اللغة الشركسية. وآخر فترة نادرا ما صرنا نسمع ناس بيمارسوا اللغة. طبعا لو اللغة متداولة دائما ودائما بسمعها بكون الموضوع كثير أسهل علي. لأنه ما في ناس كثير أحكي معه اللغة الشركسية، واحنا مش متعودين نسمع اللغة يعني. أنا أي حدا بعرف إنه بحكي شركسي بحاول أتمسك فيه كثير عشان بدي أتعلم. كل يصير يحكي وما بصير تضيع. يعطيكم يعني موقف غريب انه شاب شركسي يحكي معك بالانجليزي لانه مش عارف انه هاي اللغه اللي تنحكى قدامه لغه شركسيه. يعني لن يفقدنا الامل، لكن لغتنا صار لها 6 7000 سنة، 8000 سنة عايشة. اللغات اللي كانت عايشة في هذاك الزمان كلها راحت وضاعت. الشعوب اللي كانت عايشة قبل 8000 سنة راحت، ما ضل غير نحن. عندنا لغة غريبة وعجيبة. علماء اللغة في العالم كلها بحاولوا يدرسوها، لأنها حلقة وصل بين اللغات القديمة واللغات الحديثة. بعاداتنا، بتقاليدنا، حتى بعلم الأجناس بدرسوا الشركس من هاي الناحية، لأنه نحن كثير مهمين، لكن نحن ما عم نعرف أهمية حالنا وما عم نعرف أهمية لغتنا. اليهود قعدوا 2000 سنة ما بيمارسوا لغتهم بالمرة، خلوا النخبة عندهم يصيروا يحكوا اللغة اليهودية عشان يحيوها من جديد. نحن كلنا نخبة، شو مالنا؟ من أنظف وأرقى الشعوب في العالم، ليش ما بنتعلم لغتنا؟ ما في عندنا غلط. في أجانب بتعلموا شركسي، يابانية وروس وكندية وإسبان، وشبابنا وصبايانا هي بتعلموا. نادي الخريجين نالتشيك، نادي الجيل، مدرسة الأكاديمية، كل واحد عم بيعلم. ما دام في واحد بيقدر يتعلم معناته كلنا بنقدر نتعلم، مش صعب الموضوع. الموضوع بده شغل مع بعض. في القديم زي ما لاحظتوا كنا نسمع اللغة بالبيت، جدك ستك أهلك بيحكوا اللغة، تروح على الجمعية بأي فرع كان تسمع اللغة الشركسية. الآن ما بنسمعها، بتروح على الجمعية ما حدا بيحكي شركسي. بيحكي شركسي في ناس بتفرجوا عليه كأنه غريب، alien. في ناس بتفرجوا عليه كأنه مش راقي، متخلف بيحكي شركسي. لا، لغتنا الشركسية حية قوية. إذا أنت ما بدك تحافظ عليها في غيرك راح يحافظ عليها. هاي أمانة ربنا سبحانه وتعالى أعطاك إياها، راح تسأل عنها يوم القيامة. شو سويت باللي أعطيتك إياه؟ شو سويت لأهلك، لقومك، لعشيرتك؟ شو سويت بلغتك؟ أولادك، الأمانة اللي أعطوك إياها أجدادك، راح توصلهم إياها؟ لو تخلينا الموضوع تخيلناه كمثلث، المثلث متساوي الأضياع، خابزة عادات، بزة لغة، أدياغة، ثلاثة بدهم يمشوا مع بعض عشان يتوازن المثلث. ضيعنا اللغة بضيعوا اثنين تانيين، ضيعنا الخابزة بضيعوا اثنين تانيين، ضيعنا الأدياغة بنبطل نحن أدياغة. الآن اللي راح نسويه نحن مش باسم الأكاديمية لحاله، راح يكون باسم كل المؤسسات الشركسية، كل فروع الجمعية. كل مناسبة بدنا نحاول نحط الشعار الصغير هذا على لباسنا اللي بنيجي فيه. عندك اجتماع، عندك جق، عندك قعدة شدة، عندك مناسبة قومية أو وطنية في الجمعية، في النادي، في أي محل، بتعرف تحكي شركسي، البس هذا الشعار عشان اللي بيحكي شركسي يحكي بشركسي معك. لأنه الأطفال بطلوا يسمعونا بنحكي شركسي، ما بيعرفوا أهمية لغتنا، ما بيعرفوا. إذا ما حكينا كل يوم ومارسنا كل يوم نحن كمان بننسى. اللي بيحكي الحق عليه إذا ما بمارس اللغة. شبابنا وصبايانا اللي ما بيحكوا لغة مش الحق عليهم، نحن اللي بنحكي الحق علينا، اللي ما بنعلمهم وما بنحكي قدامهم وما بنبرز لهم قديش أهمية اللغة تبعتنا. الطفل الصغير لما يتفاجأ إنه بالبيت أبوه وأمه بيحكوا شركسي، وفي بالعالم ناس تانيين والله بيحكوا الحمد لله، طب ممتاز، خير وبركة، صح ولا لا؟ في بشحاش حفوة بسومي سيسيتسر شيرين جانجاتا سأدي زيزوغاشا. مزبوط، أنا لسه عم بتعلم شركسي وإن شاء الله لغتي بتتطور يوم ورا يوم. هدفنا بالمبادرة هو إنه نكسر حاجز الخوف من التكلم باللغة الشركسية وممارستها. إذا كنت خايف مرعوب إنه أولادك يمكن ما يحكوا شركسي، ما يفهموا، أو للأسف يمكن ما يسمعوا اللغة الشركسية، معك حق. بس يلي مش مقبول هو إنك ترضخ للأمر الواقع وما تحاول. خلينا نمسك إيدين بعض، نكون مجموعة كتير كبيرة، نستخدم هدول البنز بكل محل عم نروحه. أنا بدي أحكي شركسي أو أنا بحكي شركسي، نتساعد مع بعض. هاي المبادرة من هون بلشت، ما بدنا نوقفها عندي وعندكم، ما بدنا نوقفها اليوم وبكرة، بدنا نكملها لكل شركسي بالعالم. وين ما بيلتقوا الشركس حاطين البن بيقدروا يحكوا مع بعض ويتعارفوا على بعض. حرام تكون لغتنا الشركسية غريبة بيناتنا. إذا لغتنا الحلوة إحنا ما حميناها ما حدا رح يحميها. شكرا. الدبوس نوعين، النوع الأخضر أنا أتكلم الشركسية، بس تشوف واحد، يعني أنا تفاجأت بزميل إلي بعد 20 سنة من معرفتي له إنه بيحكي شركسي. طب لو 20 سنة ضيعناها أنا وياه الاثنين نحكي شركسي مع بعض، مش كان أحلى؟ مش كان استفادوا اللي حوالينا ونحن قوينا لغتنا؟ الدبوس الثاني اللي لونه فضي للي بتعلم الشركسي أو برغب بتعلم اللغة الشركسية. وظيفة اللي بيحكي شركسي إنه يحكي معاه بسلاسة، بسهولة، دخل شوية كلمات عربي، يفهموا شوي شوي شو المطلوب عشان يقدر يقوي لغته. طبعا في ناس بجوز تستحي ما تحط ولا هاد ولا هاد، مش مشكلة. كل ما كترنا اللي بنحكي مع بعض كل ما هدول تشجعوا كمان يحطوا أنا أرغب، بعدين بيحطوا أنا بعرف، وعقبال ما نصير كلنا بنعرف إن شاء الله. تي تفيابك تي تحماتك تي قشكرة تي شبخكرة زجمجي سلام ينقشتت سسي قواب قشاوسي أر أدياب زجقس أتغامة آش سسي قشكر قيزغج إشربجر جاي باي قس وشغاغ تقعرب زجس قشاءت. ما حدا فينا بيقدر ينكر قديش هسه الوضع عندنا احنا الأمة الشركسية بالأردن في حالة من الضياع للغة والعادات والتقاليد والثقافة بشكل عام. باللي بخص بموضوع اللغة بشكل خاص، كل واحد فينا عنده إمكانيات. في ناس بيعرف يحكي منيح، وفي ناس ما بيعرف يحكي، وفي ناس بيحكي نص نص، وفي ناس بيفهم. الفكرة من هاي المبادرة هي بس احنا بدنا نحاول نطرح حل أو طريقة باللغة الشركسية المتبادلة بيناتنا. أنا بطلب من حالي وبطلب من كل حدا، ما لازم نترك مجال إنه إحنا الجيل اللي بعدينا لغتنا تكون راحت. ما لازم نترك مجال إنه ينكتب بالتاريخ إنه اللغة الشركسية بالأردن انقرضت بعد هذا الجيل. طالما لسه عندنا وقت ولسه عندنا إمكانيات لازم كلنا نكون إيد واحدة ونتساعد مع بعض. تحمشي غفصة وزجمجي. بعد ما نخلص اليوم في بنات على الطاولة، كل واحد بيقدر ياخذ اللي بده إياه. بعدين راح نقوم بزيارات لكل مؤسسات شركسية، نوزع عليهم لكل أعضاء الجمعيات والفروع والمؤسسات بنات زي هيك متبرعين فيها أهل الخير إنهم ياخذوها أعضاء المؤسسات هاي يحطوها دائما. وكل جمعية ومؤسسة بتنضم لنا في هاي المبادرة واجب عليها في دعاياتها في إعلاناتها في كل شيء تحط إنه لو سمحت البس دبوس اللغة الشركسية في هذا اليوم إذا أمكن، عشان نضل نحاول قد ما بنقدر نحكي. يعني إشي مش سهل، بس نتعاون كلنا مع بعض، يد واحدة لا تصفق. في صديق بعزه كتير كبير أكبر مني وأخي، حكى جملة مرة بيقول فيها: كتب علينا أن نتبعثر في الأرض ونتفاهم بلغة الإشارة في معظم الأحيان. لو حافظنا على لغتنا لتفاهمنا واتحدنا ومشينا إلى الأمام، نرضي أجدادنا ونبعث الأمل في أبنائنا بمستقبل مشرق للشركس إن شاء الله. هاي فرصتنا، لا تضيعوها. شاب صغير بلال طبزو مشكورا قال: لا تخلوا اللغة الشركسية تضيع وقتنا، رجاء. تحشوا غفسو. تحشوا غبسو. والآن وفي ختام حفلنا نستأذن رئيس الجمعية الخيرية الشركسية في تسليم الشهادات لخريجي اللغة الشركسية من نادي نالشك. أسماء خريجي اللغة الشركسية المستوى الأولى بلهجة البجدوغ: صوبر هنادة عمر، شاكوج هيام يوسف، شابسغ ليلى محمود. أبزاك لارا محمد. كوف لين هيثم. شوش نبس تامبي. كوف آدم هيثم. شوش شوماف تامبي. شوش بسرت تامبي. جيكات فراس طارق. كوف مؤمن هيثم. إسحاقات ماهر كمال. إسحاقات أنس ماهر. أسماء خريجي اللغة الشركسية بلهجة القبردي للمستوى الأول: نخش محمود سعيد. قشحة خالد وليد. باج محمد هيثم. وردم لينا أمين. جانخوت سيلينا محمد. جلوقة بلسم مشهور. بجنت حلا سمية محمد. حابيلا شيرين ينال. حابيلا نانسي ينال. قشحة جود وليد. باج ميرا هيثم. قندور ستناي محمد نور. ميرزا مهند محمد. بلقر لارا خلدون. Шэфэкъуж Иман Мэулуд. Хэкужь Наташа Нарт. أمت ليان وليد. تحبسم وصفي طارق. قردن محمد جلال. خكوج ماها محمد علي. خكوج لينا أحمد. أسماء خريجي اللغة الشركسية بلهجة القبردي المستوى الثالث. شوقة محمد حمدي. ناسب مؤيد صبحي. ومت نائل أحمد. كتجي ندى جمال. وأخيرا ومت رزان نائل. معلش أغلبكم في سيارة فورد هاتشباك زرقاء مسكرة على ناس في الكراج. وفي ختام حفلنا نقدم الشكر الموصول للداعمين للاحتفال بيوم اللغة الشركسية: شركة زين، حسام حتح، مجوهرات حمزوق، خالد قورشة، ورايا بشماف. نشكر لكم جميعا حضوركم حفلنا، تشرفنا بوجودكم وتصبحون على خير.